يا أيها الناس إن كنتم في ريب من البعث فإنا خلقناكم من تراب، فإنا خلقناكم من تراب ثم من نطفة ثم من علقة ثم من مضغة، ثم من مضغة مخلقة وغير مخلقة لنبين لكم، ونقر في الأرحام ما نشاء إلى أجل مسمى، ثم نخرجكم طفلا ثم لتبلغوا أشدكم، ومنكم من يتوفى ومنكم من يرد إلى أرذل العمر لكي لا يعلم من بعد علم شيئا. وترى الأرض هامدة فإذا أنزلنا عليها الماء اهتزت وربت وأنبتت من كل زوج بهيج. اے مردماں، اگاں شما ہست ات شک ءِ تہا چہ چست بیئگا چہ قبراں، نی بے شک ما شمارا پیداک کتگ چہ ہاکا، پدا چہ ترمپے آپا، پدا چہ بستگیں ہونیا، پدا چہ صورت داتگیں گوشتے ءِ ٹکریا و بے صورت داتگینیا، تاکہ ما بگیشینیں پہ شما شمئے جوڑ کنگا، و ما داریں ماتانی لاپ ءِ تہا ہر کسا کہ بلوٹیں تا یک نام بستگیں وہدیا۔ پدا ما شمارا در کنیں چہ مات ءِ لاپا ننکی حالتا، پدا تاکہ شما برست وتی جوانیا۔ و چہ شما ہنچیں ہست کہ آ وفات دیگ بنت وتی ورنائی ءِ تہا، و چہ شما ہنچیں ہست کہ آ پر ترینگ بیت گندگتریں عمرے نیمگا، تاکہ آ مزانت ہچ رند چہ زانگا۔ و تو گندئے زمین ءَ ہشکی حالتا، نی وہدے کہ ما گوارینیں آئی سرا ہور، آ شترگا لگی و چست بی و رودینیت چہ ہر ڈولیں ڈولداریں چیزاں۔ ادا ہما مردمانی رد بیئگا انت کہ آ قیامت ءِ زندگیا نہ مناں کہ مرگا پد مردم پدا زندگ کنگ نہ بی۔ اے قیامت ءِ نہ منوکاں، شما وتی پیدائشا بچارئے کہ پیسرا شمئے نشان نہ بتگ، اللہ پاکا شمارا پیداک کتگ و وڑ وڑیں حالاتانی تہا شمارا گوازینتگے۔ گڑا اے اللہ کہ شمارا پیسرا پیداگے کتگ، پدا ہوں شمئے پیداک کنگ ءِ سرا قادریں۔ و اگاں شما غور و فکر بکتیں، گڑا الما اے ہبر شما فہمتگ ات، سمجھتگ ات کہ ہما ذات کہ چہ نیستیا ہست کنت، آ پدا دوبارہ پیداک کنگ ءِ سرا ہنگتا بہتر قادریں۔ حدیث ءِ تہا کیت کہ واجہ محمد صلی اللہ علیہ وسلم ءَ درائینت کہ نطفہ 40 روچا رند بستگیں ہونے بیت، پدا 40 روچا پدا گوشتے بی، پدا اللہ پاک آئی نیمگا فرشتہ ئے دیم دنت، گڑا چار چیز ءِ حکم دیگ بی، آئی روزی ءِ نبشتہ کنگ ءِ، و آئی کارانی کہ چے کنت، و آئی مدت ءِ کہ چنچو زندگی کنت، و اے کہ آ بدبختے یا نیک بختے، پدا آئی تہا روح ہپ کنگ بی۔ صحیح البخاری، کتاب احادیث الانبیاء، باب خلق آدم و ذریتہ۔ مخلقہ ہما چک انت کہ آ توام بیت، پورا بیت ماں مات ءِ لاپا و آئی ءِ دراہیں اعضا پورا توام باں و آئی تہا روح دور دیگ بی و توامیں شکلیا، پورائیں شکلیا دنیا ءَ کیت۔ و غیر مخلقۃ ہما چکا گوشگ بی کہ آ ناتوامیں، پورا نہ ایں و پیش چہ آئی ءِ کلیں اعضایانی توام بیگا، پورا بیگا و چہ اشیا پیش، پیسر کہ آئی تہا روح ہپ کنگ بہ بی، آئی مات آئیا دور دنت۔ بزاں لہتیا ما ہنچو پیر کنیں کہ آئی دراہیں اعضا بیکار بنت و آئی یادداشت و عقل کمزور بی و آ چو کسانیں طفلا بی۔ اے دومی دلیل انت کہ اللہ پاک مردگانی زندگ کنگ سرا قادر انت۔ بزاں انچو کہ آ مرتگیں و ہشکیں زمینا سرسبز و شاداب کنت، ہمے پیما مردگانی زندگ کنگ قدرتا ہم داری۔